ਉਹਨੀ ਜ਼ਕਾਨੇ ਦੀ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਆਈ ਤੁਹਾਡੇ ਜ਼ਕਾਨੇ ਦੀ ਆਵਾਜ਼ ਹਨੂਮਾਨਗੜ ਤੱਕ ਪਹੁੰਚਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਪਤਾ ਲੱਗਿਆ ਕਿ ਸਰਕਾਰ ਦਾ ਉਰਸ ਹੋ ਰਿਹਾ ਬੜੀ ਸ਼ਾਨੋ ਸ਼ੌਕਤ ਦੇ ਨਾਲ ਜਿਹੜੇ ਬਾਬਾ ਜੀ ਨੂੰ ਪਿਆਰ ਕਰਦੇ ਦੋਨੋਂ ਹੱਥ ਉੱਪਰ ਕਰਕੇ ਜ਼ੋਰਦਾਰ ਜ਼ਕਾਰਾ ਲਾਉਣਾ ਹੈ ਜ਼ਕਾਰਾ ਪੱਲੂ ਪੀਰ ਸਰਕਾਰ ਦਾ بہت ہی مہناج ہستیاں بہت ہی فقیر روحاں تشریف فرمان نے ساڈے سورت گڑھ تے پہنچے بھائی ریکھا جی اور پرویرو مائی جی رجنی مائی جی جنہاں دے دربار دی اک واری داس نوں اس دربار تو حکم ہویا سی حاجی پڑھدا پڑھ کے آیا سی گا انہاں دا وی کہہ دلو دھنواد اور ساڈے بہت ہی پنجاب دے سریلے تے استاد لوگ بھائی بھولا زملا جی ਸੂਫੀ ਸੰਤ ਸਮਾਜ ਦੇ ਰਾਜ ਪੱਧਰੀ ਗਾਇਕ ਉਹ ਵੀ ਪਹੁੰਚੇ ਦਾਤਾ ਜੀ ਦਾ ਗੁਰੂ ਨਾਨਕ ਦੇਵ ਵਾਸਤੇ ਹਾਜ਼ਰੀ ਭਰਨ ਵਾਸਤੇ ਹੈ ਉਹ ਵੀ ਦਾਤਾ ਜੀ ਦੇ ਚਰਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਹਾਜ਼ਰੀਆਂ ਰਹਿਣਗੇ ਔਰ ਮੇਰੇ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਬਹੁਤ ਖੂਬਸੂਰਤ ਆਵਾਜ਼ਾਂ ਦਾਤਾ ਜੀ ਦਾ ਗੁਰੂ ਨਾਨਕ ਕਰਕੇ ਗਈਆਂ ਨੇ ਆਓ ਦਾਸ ਨੂੰ ਹੁਕਮ ਹੋਇਆ ਸਰਕਾਰ ਦੇ ਚਰਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਹਾਜ਼ਰੀ ਭਰਨ ਦਾ ਸਮੇਂ ਦੀ ਨਜ਼ਾਕਤ ਦੇ ਨਾਲ ਨਾਲ ਪਹਿਲਾਂ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਘੱਟ ਦਾਤਾ ਜੀ ਇੱਕ ਵਾਰੀ ਜ਼ੋਰਦਾਰ ਤਾੜੀ ਵਜਾ ਕੇ ਸਰਕਾਰ ਦੇ ਨਾਂ ਦੀ ਦਿਓ ਜਲਦੀ ਕਰਕੇ ਸ਼ੁਰੂ ਕਰੋ ਰਾਸ਼ਟਰ ਸਰਕਾਰ ਜੀ کہ اس کرم کا کروں شکر کیسے ادا جو کرم اس پہ میرے نبی کر دیا میں سجاتا تھا سرکار کی بہن نے اس کو ہر دم پنجاب میں بڑی کر دی یہ وہ دربار ہے جتوں دودھ والے نو دودھ تن والے نو تن تے لالا والے نو لال منڈ دی ہے میری سرکار گل کی ہے گل بھاونا دی ہے کیونکہ سرکار چاہے تو مست کی لکیر بدل دیتے ہیں بابا پلو شاہ چاہے تو مست کی لکیر بدل دیتے ہیں کان کو ہنس بنا کر تصویر بدل دیتے ہیں بات تو رحمت کی ہے اگر جے رحمت کر دے تو پلک جھپکتے ہی بندے کی تقدیر بدل دے دین بدل دے کیونکہ اس دربار میں تقدیراں دے سوجے ہوندے نے صرف بھاونا دی گل ہے کہ شردا ہوے دل وچ تاں منظوریاں ہوندیاں نے تے بھائی میرے پلو شاہ سرکار دے در تے سب دی آسا پوری ہوندی ہے اور بہنا نوں بیٹھ کے بیٹھ جو بہن جی اڑے بڑی خوبصورت واچن داتا جی دا گنگان کرن واسطے بیٹھے ہیں بیٹھ جو سڑی آو کی دربار ਸ਼ਾਨ ਮਿਹਰਬਾਨੀ ਕਿ ਜਬ ਤੇਰੀ ਸ਼ਾਨ
ميري شان يا سيادة ميرا ساتھ جو
ترجمة
Thank you.
Thank you.
جكرا ملوك بيجي دا مول ساچه دربار دي